السلام عليكم. سنتك دار شافيك نا بوزيشني اور دادي نا دبا سكول سلوكو اور دادي هذا خان ولا كوچاكو اور زيادة تر كوچو يا كن شافيك كرينا بكون مكمل بندي شرايس كان نظر بريك شرايي پد گل معلوم مفتي ان پوزيشني حتى كه سو بنا دا شافيك بندي تو اور مذاکرہ تک مننی گٹھی ہو اور مذاکرہ جاری ہو ساری ہے دا سبنا نے پارے کے ڈی سی بٹنگا نہیں اور چنکا گاڑی کرے دن پیسے میں گٹھی ہوئے کن اور اللہ والم کیا رکھم بسون اور رکھم بسن اور بھلا گاڑی کرے ہیلن کا پسا چنکا گاڑی تھی خام خاک کا سرس خیسا نہ دنگ رہا رکھ پیسے میرا تو نندہ ویلا گے کرنی گٹھی ہوں دا شام انا سے چنکو منظر سے تو بے نا دے نا تو اینو نا پوزیشن دادی دا ٹریفک کی دادی ہم ویلا کھنیں گا چھون تاکہ نمیغے بار وقت معلومات سر مرے منفار